بسم الله الرحمٰن الرحيم سر ڪاموڏ داستان ٻيو تون سمون آئون گندري مون ۾ عيبن جوء پسي راڻين روء مڇڻ ماڱر مٽيين نوري جيڪا آهي سا ڄام تماچيء کي مخاطب آهي چيس ٿي تون سمون آهين تون بادشاهه آهين سمن جو سمون قوم جو بادشاهه آهين آئون گندري آئون مهاڻي مون ۾ عيبن جوء مون ۾ عيبن جي مداين جي جوء آهي معنيٰ آئون مداين جو گهر آهيان. پسي راڻين روء، مڇڻ ماڱر مٽيين، متان تنهنجون اڳهين به راڻيون هن، انهن جي روء، انهن جي سونهن ڏسي، مڇڻ ماڱر مٽيين، متان هن ماڃر، ماڃر جيڪا آهي سا هڪڙي مهاڻن جي هڪڙي قوم آهي يا پاڙو آهي، انهي جي هيء نوري آهي، انهي پاڙي جي آهي، ته چئي ٿي متان هن ماڃر کان منهن مٽي وڃين يا هن کي نظر انداز ڪري ڇڏين. تون سمون آئون گندري، مون ۾ عيب اپار، پسي ميء ڪا پار، مڇڻ ماڱر مٽيين. تون سمون آئون گندري، مون ۾ عيب اپار، مون ۾ عيب مداحن جا اپار تمام گهڻا آهن. پسي ميء ڪا پار، ڏسي ميء ڪا هن مهاڻيء کان پار افعال، مڇڻ ماڱر مٽيين، متان هن ماڃر کان منهن مٽي وڃين. تون سمون آئون گندري، مون ۾ عيب هزار، پسي ميء ڪا پار، متان ماڱر مٽيين. تون سمون آئون گندري، تون سمون، آئون گندري، آئون مهاڻي، مون ۾ عيب هزار، مون ۾ هزارين عيب آهن، مدايون آهن، پسي ميء ڪا پار، متان ماڱر مٽين، متان هن ميء جا، هن مهاڻيء جا ڪي پار، ڪي افعال، ڪي بدافعاليون ڏسي، متان ماڱر مٽين، متان هن کان، ماڃر کان، منهن مٽي وڃين. تون سمون، آئون گندري، مون ۾ عيبن 20، پسي ميء ڪي ڌيء، مچڻ ماڱر مٽين. تون سمون، آئون گندري، مون ۾ عيبن 20، مون کي مون ۾ ويهن قسمن جا عيب آهن، مدايون آهن، برايون آهن. پسي ميهڪي ڌيء، متان هن کي ميهڪي مهاڻيء جي ڌيء سمجهي، مڇڻ ماڱر مٽيين. تون سمون، آئون گندري، مون ۾ عيبن کوڙ، پسي ککيء کوڙ، مڇڻ ماڱر مٽيين. تون سمون، آئون گندري، مون ۾ عيبن کوڙ، مون ۾ ڪروڙين عيب آهن، ڪوتاهيون آهن. پسي ککيء کوڙ، متان اها بدبوء جا کوڙ معنيٰ ڍڳ ڏسي، مڇڻ ماڱر مٽيين. تون سمون آئون گندري، مون ۾ عيبن لک، پسي ميء ڪا ڪک، متان ماڱر مٽيين. تون سمون آئون گندري، مون ۾ عيبن لک، مون ۾ لکين عيب آهن، پسي ميء ڪا ڪک، هي ميء جا ڪک، هن جا مهاڻي جا ڪک، هن جا جهوپڙو ڏسي، متان ماڱر مٽيين. تون سمون آئون گندري، مون ۾ عيبن لک، هن منهنجي حال جي توکي سڀ پرک، ڪارڻ رب الک، ميٽ مدايون، ڪارڻ رب الک، مڇڻ ماڱر مٽيين. تون سمون آئون گندري، مون ۾ عيبن لک، مون ۾ لکين قسمن جا عيب آهن، مدايون آهن، هن منهنجي حال جي توکي سڀ پرک، توکي ڄام سما، توکي منهنجي حال جي، مسڪيني حال جي، سڄي توکي پرک آ، سڄي توکي ڄاڻ آ، واقفيت آهي. ڪارڻ رب الک، انهي الک معنيٰ جنهن جي ڪا لکائي نه هجي، انهي رب جي توکي جو ڪارڻ ان جو توکي واسطو آهي. مڇڻ ماڱر مٽيين، متان ماڱر مٽيين، متان هن ماڃر کي کان منهن مٽي وڃي هن کي نظر انداز ڪرين. تون تماچي تڙ ڌڻي، آئون مهاڻي ۾ ککي آڻيون کاريون، حال منهنجو هي، مون ڏوها گم ڏي، آئون نالي سوئيس تنهنجي. تون تماچي تڙ ڌڻي، تون ڄام تماچي بادشاهه، هن تڙ جو، هن جو ڍنڍ جو تون ڌڻي آهين، مالڪ آهين، آئون مهاڻي مئي، آئون مهاڻي مئي آهيان، ملاح آهيان، مهاڻي آهيان. ککي آڻيون کاريون، حال منهنجو هي، منهنجو حال اهو ٿي جو اهي ککي واريون، بدبوء واريون کاريون، اهي ٽوڪريون جيڪي آهن، جنهن ۾ مڇي آهي، کڻي ويٺي وڪڻان. مون ڏوها گم ڏي، آئون نالي سوئيس تنهنجي، مون کي تون ڏوهاڳ سهاڳ مان نه ڪڍ، انهي کان جدائي نه ڏجئين، فراق نه ڏجئين، آئون نالي سوئيس تنهنجي، آئون تنهنجي نالي سڏجان پئي، ڇو ته تنهنجي آئون زال آهيان. تون تماچي تڙ ڌڻي، تون تماچي تڙ راء، تماچيء جي تڪيي، تون تماچي ڳاء، ته تون تماچيا، تماچي تڙ لهين. تون تماچي تڙ ڌڻي، تون تماچي تڙ جو ڌڻي آهين، هن ڍنڍ جو مالڪ آهين، تون تماچي تڙ راء، تون تماچي هن تڙ جو راء آهين، تون هن جو بادشاهه آهين، تماچيء جي تڪيي، تون تماچي ڳاء. هاڻ هن کي نوريء کي مشورو ٿو ڏئي، تون هن تماچيء جي تڪيي، تماچيء جي آستاني تي تون تماچي ڳاء، هن تماچي جي ساراهه ڪر. ته تون تماچيا، ته تون اي تماچيء جا مداح، تماچي کي ڳائڻ وارا، تماچي تڙ لهين ته توکي ان تماچيء جو تڙ توکي ملي، توکي اتي جيڪو آهي سو اهو حاصل ٿئي. تون تماچي تڙ ڌڻي، آئون گندري غريب، توسان ڄام قريب، ڪي ڏن ڇڏائي ڏيج مون. تون تماچي تڙ ڌڻي، آئون گندري غريب، تون تماچي تڙ جو ڌڻي آهين، آئون گندري، آئون مهاڻي غريب آهيان. توسان ڄام قريب، توسان اي ڄام قربت آهي، تنهنجا اسين پنهنجا آهيون، ڪي ڏن ڇڏائي ڏيج مون، ڪا مون سان مهرباني ڪري اهو ڏن جيڪو محصول آهي، اهو مون کي ڇڏائي ڏي، معاف ڪرائي ڏي. کاڄ جني جو ککيو، مال جني جا مڏ، سمي سيئي سيڻ ڪيا، هيڻا جن جا هڏ، ڄام پرتي لڏ، سانگين جي سيد چئي. کاڄ جني جو ککيون، جن جو کاڄ جن جو کاڌو اهي ککيون، مڇيون، مال جني جا مڏ، جن جي مال ملڪيت آهي، ترها، سمي سيئي سيڻ ڪيا، هيڻا جن جا هڏ، سمي انهن سان مائٽي وڃي ڪيا، جن جا هيڻا هڏ آهن، معنيٰ انهن جا ڪمزور آهن، جيڪي مسڪين آهن. ڄام پرچي لڏ، سانگين جي سيد چئي، سيد ٿو چئي ته هنن سانگين، هنن مسڪين مارن جي توکي ڄام پرچي لڏ، هنن جو مهاڻن جو لڏو راڄ توکي پرتيو، توکي هنن جي پارت هجي. مال جن جا مڪڙيون، ڄارا ۽ کارا، تماچيء جي تڪيي اچن سوارا، جي ميهه مڇيء مارا، سمي سي سيڻ ڪيا. مال جن جا مڪڙيون، ڄارا ۽ کارا، جن جو مال ملڪيت اهي مڪڙيون، ٻيڙيون ۽ ڄارا اهي پنهنجا رڇ ۽ کارا اهي ٽوڪريون تماچيء جي تڪيي اچن سوارا، تماچيء جي تڪيي تي ان جي آستاني تي سويل ئي اچن ٿا سلام تي، جي ميهه مڇيء مارا، سمي سي سيڻ ڪيا، اهي مهاڻا جيڪي مڇي مارڻ وارا، سمي سي سيڻ ڪيا، سمي انهن سان مائٽي ڪئي آهي. ککياڙيون کاريون، چڇي هاڻا ڇڄ، پاند جني جي پاند سين، لڳو ڪري لڄ، سمون ڄام سهج، اڀو ڪري ان سين. ککيء هاڻيون کاريون، انهي ککيء جون، انهي ککي مڇيء جون کاريون وجهو، ڇڇي هاڻا ڇڄ، اهي ڇڄ جيڪي سپ جيڪي آهن سي انهن ۾ ڇڇي به بدبوء وارا اهي جيڪي معنيٰ انهن ۾ به اهي ننڍيون مڇيون وجهو، پاند جني جي پاند سين لڳو ڪري لڄ، هن جي پاند سان هن جي پلئه سان جيڪڏهن ڪنهن جو پلئه لڳي پئي ته هن کي انهي کان ڪراهت اچي، ان کان لڄ ٿئي، هن کي ڦڪائي ٿئي. سمون ڄام سهج اڀو ڪري ان سين، هي ڄام سمون جيڪو آهي سو بيٺو انهن سان سهج ڪري انهن کي سک سهولتون پيو ڏئي. ڪاريون ڪوجهيون ڪوڙيون، مور نه موچاريون، وٺي ويٺيون واٽ تي، ککيء جون کاريون، انين جون آريون، سميريء ڪير سهي. ڪاريون ڪوجهيون ڪوڙيون، مور نه موچاريون، تنهن ٻڌايو ته هي رنگ جون ڪاريون ڪوجهيون بد شڪل، ڪوڙيون بد لڇڻيون، مور نه موچاريون، اصل نه موچاريون معنيٰ سهڻيون، من مهڻيون اصل ڪونه آهن. وٺي ويٺيون واٽ تي ککيء جون کاريون، هاڻي انهي ککيء جون، مڇيء جون کاريون ڀريو اتي واٽ تي ويٺيون وڪڻن. انهن جون آريون، سميريء ڪير سهي، انهن جا انگل ناز هن سمير معنيٰ ڄام تماچيء کان سواء ڪير سهندو. ڪاريون ڪوجهيون ڪوڙيون، منهن ميريون مينيون، ڀاڪر پائي ڀن کي، پاڻيء ۾ پيئيون، جي سمي سام ويئيون، تن تان لٿو حرف حساب جو. ڪاريون، ڪوجهيون، ڪوڙيون، منهن، ميريون، مينيون، ڪاريون، هڪڙيون رنگ جون ڪاريون، ٻيون ڪوجهيون، بدشڪل، ڪوڙيون، بد افعاليون، بد لڇڻيون، منهن، ميريون، مينيون، هن جون منهن جون ميريون گدليون، مينيون، مهاڻيون، ڀاڪر پائي ڀن کي، پاڻيء ۾ پيئيون. هيء ڀاڪر پائي ان ڀن کي، وڏي ڄار کي، پاڻيء ۾ پيئيون. جي سمي سام ويئيون، تن تان لٿو حرف حساب جو. جي سمي جي سام ۾ آيون، پناهه ۾ آيون، تن تان لٿو حرف حساب جو. تن کان حرف اکر اهي ليکي چوکي جو سڀ حساب ڇٽو، معنيٰ هنن کي معاف ٿيو. ڪاريون ڪوجهيون ڪوڙيون، بد جني ۾ بوء. هٿين پيرين چٻريون، رنگ نه چڱيء روء. جنهن درا وڪيا دوء، تنهن جي جهوليء چنڊ جهلي پيو. ڪاريون ڪوجهيون ڪوڙيون، بد جني ۾ بوء، جيڪي ڪاريون ڪوجهيون ڪوڙيون ۽ بد بوء آهي انهن ۾ سدائين جيڪا ته هر وقت انهن مان بد بوء پئي اچي، ڌپ پئي اچي. هٿين پيرين چٻريون، رنگ نه چڱيء روء، هنن جا هٿين پيرين جهڙيون چٻر چٻرن جهڙيون، رنگ نه چڱيء روء، هنن جو رنگ ڪو چڱيء روء ڪو ڏيک ۾ ڪو چڱو ڪونه ٿو اچي. جنهن درا وڪيا دوء، تنهن جي جهوليء چنڊ جهلي پيو. جيڪي درا معنيٰ ننڍيون مڇيون ۽ دوء وري سنهيون مڇيون ڪرڙيون جيڪي وئي وڪڻي پئي، تنهن جي جهوليء چنڊ جهلي پيو. ان جي هنج ۾ چنڊ جهلي پيو معنيٰ هي ڄام تماچي جيڪو آهي سو ان جي جهوليء ۾ اچي پيو آهي معنيٰ هن عشق ۾ ڦاسي پيو آهي. ڄاريون کاريون، ڇڄ ڇپريون، جن جي محبت مڇيء ساڻ. رهن ويهن سر ٻانڌين، سڀ ڪا بدبوء هاڻ. لڌڙن جيئن لطيف چئي، پاڻي وجهن پاڻ، تن ملاحن جو ماڻ، سمي سر ڪيو پنهنجي. ڄاريون، کاريون، ڇڄ، ڇپريون، هن جون ڄاريون معنيٰ رڇ، کاريون، ٽوڪريون، ڇڄ، اهي هن جا سمجهو ته اهي سپ، ڇپريون، تڏيون، جن جي محبت مڇيء ساڻ، جن جو محبت عشق هن جو مڇيء ساڻ، هن جو ڌنڌو هر وقت رڳو مڇيء سان. رهن ويهن سر ٻانڌيين، سڀ ڪا بدبوء هاڻ. هي ويهندا ۽ رهندا آهن سر ٻانڌيين ٻانڌين تي، جتي پيهن تي اڏن تي جتي مڇي ماري اچي گڏ ڪندا آهن. سڀ ڪا بدبوء هاڻ سڀني جيڪي آهن سي ڌپ واريون هونديون آهن، سڀني مان بدبوء پئي ايندي آهي. لڌڙن جيئن لطيف چئي پاڻي وجهن پاڻ، هي جيئن لڌڙو هميشه پاڻيء ۾ رهندو آهي تيئن هي به هر وقت پاڻيء ۾ پيون آهن. تن ملاحن جو ماڻ، سمي سر ڪيو پنهنجي، انهن ملاحن جو مهاڻ جو ماڻ، مان، عزت، سمي سر ڪيو پنهنجي، سمي پنهنجي سر تي کنيو. گند جني جي گوڏ ۾، پاٻوڙا پوشاڪ، انهين جي اوطاق، راجا ريجهي آيو. گند جني جي گوڏ ۾، گند، گند معنيٰ لوڙهه، جني جي گوڏ ۾، گوڏ جو جيڪو انهي ٻڌندا آهن، انهي جو پلئه، انهي پلئه ۾ اها گند لوڙهه، پاٻوڙا پوشاڪ، پاٻوڙا جي جيڪي پٻڻ جي ول جا پن اهي وري پوشاڪ ڪريو پيا هلن. انهن جي اوطاق راجا ريجهي آيو. انهن جي اوطاق انهن جي تڏي تي راجا ريجهي آيو، راضي ٿي آيو. گند جني جي گوڏ ۾ پاٻوڙا پي نام، انهن کي انعام مڃر مڙوئي ٿيو. گند جني جي گوڏ ۾ يا لوڙهه جيڪا سا جن جي گوڏ ۾ پاٻوڙا پي نام، پاٻوڙا پٻڻ جيڪي آهن سي پي نام پوشاڪ، انهن کي انعام مڃر مڙوئي ٿيو. انهن کي مڃر ڪينجهر جو گازو سڄو ئي انعام ۾ ڄام تماچي ڏئي ڇڏيو. گند جني جي گوڏ ۾ ڪلهن تي ڪوڻيون، عناقرن جون ان کي مٿن تي موڙيون، اچن سنڀوڙيون سمي جي سلام تي. گند جني جي گوڏ ۾ ڪلهن تي ڪوڻيون، انهن جي ڪلهن تي جيڪو ڪوڻيون ڪم پاٻوڙن جون پاٻوڙا آهن، پاٻوڙن جون ڀريون آهن انهن جي ڪلهن تي، عناقرن جون ان کي مٿن تي موڙيون، انهي عناقرن انهي ڪم يا انهن پاٻوڙن جون انهن تي موڙيون انهن کي ڀريون جيڪي آهن سي انهن جي مٿن تي آهن. اچن سنڀوڙيون سمي جي سلام تي، هي سنڀوڙيون تيار ٿيو سمي جي سلام تي پيون اچن. گند جني جي گوڏ ۾ ڪڍن ڪالوڙا، لوڙيون کيهن لطيف چئي، آسڻ اجوڙا، تماچيء توڙا، وڻي ويچارن سين. گند جني جي گوڏ ۾ يا لوڙهه جيڪا ته جن جي گوڏ ۾ پلاء ۾ پلاند ۾ ڪڍن ڪالوڙا، هي جيڪو آهي سو ڪڍن پيا انهي ڍنڍ مان ڪالوڙا، ڪل جي هڪڙي قسم جو گاهه آهي انهي جي ڳالهه پيو ڪري ته اهي ڪڍن پيا. لوڙهيون کين لطيف چئي، لوڙهيون مڇين جو هڪڙو قسم آهي، چئي ته اهي لطيف سائين ٿو چئي ته اهي کائينديون آهن. آسڻ اجوڙا، هي آسڻ تي پنهنجي تي اجوڙا آهن، معنيٰ هنن جو ڪو جوڙ ڪونهي، هنن جو ڪو ثاني ڪونهي. تماچيء توڙان وڻي ويچارن سين. ان تماچي اصل کان انهن سان وڻي، هنن سان بني، هنن سان دل لڳي وئي، هنن ويچارن سان. ڪوت جني جو ڪوڻيون، پرهن پاٻوڙا، پايو منهن مهراڻ ۾ ڪڍن ڪالوڙا، جن تي ڏن هئا ڏوڙا، سي سڀ انعامي ٿيا. ڪوت جني جو ڪوڻيون، جي ڪوڙيون جيڪي آهن سي انهن جو ڪوت آهي، انهن جو کاڌو آهي. ڪوڻيون، ڪم يا اهي پاٻوڙا، پرهن پاٻوڙا، ان پاٻوڙي جا پن جيڪي آهن پٻڻ جا، اهي پرهيندا آهن، اها انهن جي پوشاڪ آهي. پايو منهن مهراڻ ۾، ڪڍن ڪالوڙا، هي پنهنجو انهي درياء ۾ منهن وجهيو، انهن ۾ اندر گهڙي گهڙيو مهراڻ ۾، ڪڍن ڪالوڙا، ڪالوڙا گاهه جو جيڪو قسم آهي، اهو پيون ڪڍن. جن تي ڏن هئا ڏوڙا، سي سڀ انعامي ٿيا، جن تي ڏن محصول ٻيڻا هوندا ها، سي سڀ انعامي ٿيا، هاڻ انهن کي سڀ معافي ملي وئي. مهاڻا محروم، ٿيا تماچي ڄام سين، ننڍي وڏي گندري، مٿي ماڙيء ڌوم، ڪينجهر جي روم، ته مڙيئي انعامي ٿيا. مهاڻا محروم، هاڻ مهاڻا جيڪي آهن هن جا محرم ٿي ويا آهن، واقف ٿي ويا آهن، تماچي ڄام سين هنن جي واقفيت ٿي وئي آهي، مائٽي ٿي وئي آهي. ننڍي وڏي گندري مٿي ماڙيء ڌوم، هاڻي ننڍي يا وڏي گندري يا مهاڻي جيڪا آهي ان ماڙيء تي هن جي محلات تي ڌوم لڳي پئي آهي، ڊوڙ لڳي پئي آهي، اچ وڃ لڳي پئي آهي. ڪينجهر جي روم ته مڙيئي انعامي ٿيا. هاڻي اها ڪينجهر ڍنڍ يا ان جو اوس پاس جيڪا آهي، اهي سڀ جيڪي آهن هنن کي انعامي ٿيا، هنن کي بخشش ٿيا. وائي، تو در آيس سام، ڄام سما سام، تنهنجي. اي ڄام سما، تنهنجي در تي آئون آئي آهيان، سام لاء، پناهه جي لاء آئي آهيان. ڄام سام سما، سام تنهنجي، آئون تنهنجي سام آهيان، تنهنجي پناهه ۾ آيل آهيان. نه سمي نه سومري، آهيان گندري غلام، آئون نه ڪا سمي آهيان نه ڪا سومري آهيان، آهيان گندري مهاڻي غلام آهيان، ٻانهي آهيان. آهي منهنجي منهن ۾ مڇيء بوء مدام، منهنجي وات ۾ هميشه هميشه لاء مڇيء جي بوء يا مڇيء جي ڌپ ايندي. مڙيو گندريون پاڻ ۾ سمي ڪن سلام، اهي مهاڻيون سڀئي گڏجيو هاڻ سمي جو سلام پيون ڪن. سمي بنا سرتيون ڪينجهر ڀانيان قيام، سمي کان سواء سرتيون، انهي ڪينجهر کي آئون قيام پئي سمجهان، ان کي مصيبت پئي سمجهان. الله عبداللطيف چئي، مون تان لاهه ملام، عبداللطيف ٿو چئي ته اي الله سائين مون تان لاهه ملام، هي ملامت ڦٽڪار مون تان لاهه. والله اعلم. مهرباني.